جے خیبردا در پٹیا ہے مرحب دا سر کسیا ہے اسفرت غلام علی
ماشاءاللہ جی یقین کرو سن گیا بڑی خوبصورت حاضری اللہ پاک قبول و منظور فرماوے مالک الملک سابدہ داتا ہے تو میری منظور اتنی گزارش کر مالک الملک سابدہ داتا ہے تو میری منظور اتنی گزارش کر جڑا خوشیاں ونڈیں دے زمانے ہوتے